السلام عليڪم ناظرين، مهراڻ ٽي وي نيوز ۾ اوهان کي ڀليڪار، مان آهيان فرح شاهه، سڀ کان پهريان هڪ نظر هيڊلائن تي. پاڪستان پيپلز پارٽي جي چيئرمين بلاول ڀٽو زرداري چيو آهي ته پاڪ فوج هڪ سال اڳ جنگ جي ميدان ۾ ڀارت کي عبرتناڪ شڪست ڏني، معرڪه حق پاڪستان جي تاريخ جو سنهري باب آهي، جنگ ۾ ڪاميابي کانپوء اسان مٿان ذميواري ٿئي ٿي ته ملڪ کي وڌيڪ مضبوط ڪريون، ڪراچي ۾ معرڪه حق کي هڪ سال مڪمل ٿيڻ واري تقريب کي خطاب ڪندي بلاول ڀٽو زرداري چيو آهي ته هڪ سال اڳ دنيا اسان تي شڪ ڪندي هئي ۽ پاڪستان غير يقيني جو شڪار هيو پر اهو دشمن جو خيال هيو، دشمن پاڪستان کان واقف نه هيو، امن ڳالهين جا مخالف ناهيون پر امن گڏيل عزت ۽ احترام جي بنياد تي هجڻ گهرجي. وڏي وزير مراد علي شاهه چيو آهي ته ڀارت پاڪستان کي ڪمزور ملڪ سمجهي حملو ڪيو، پاڪستان متحد ٿي دشمن کي منهن ٽوڙ جواب ڏنو، رائفل جهاز ڀارت جو غرور هئا، پاڪستان ڀارت جو غرور مٽيء ۾ ملائي ڇڏيو، انڊيا جيڪي ڊرون اماڻيا اهي اسان جي ٻهراڙيء جي ماڻهن ڪيرايا. تقريب کي خطاب ڪندي وڏي وزير وڌيڪ چيو آهي ته پيپلز پارٽي هميشه ملڪ جي دفاع کي مضبوط ڪيو آهي، شهيد ذوالفقار علي ڀٽو پاڪستان کي ايٽمي طاقت بڻايو. سينيئر وزير شرجيل ميمڻ تقريب کي خطاب ڪندي چيو آهي ته حق جي معرڪي ۾ اسان دشمن کي عبرتناڪ شڪست ڏني، ڪو به دشمن ملڪ پاڪستان ڏانهن ميري اک سان نٿو ڏسي سگهي. آمريڪا قبضي ۾ ورتل ايران جي جهاز ۽ عملي کي پاڪستان حوالي ڪري ڇڏيو، پرڏيهي کاتي جي ترجمان طاهر اندرابي چيو آهي ته ايم وي توسڪا جهاز جي عملي جي 22 ڄڻن کي پاڪستان منتقل ڪيو ويو آهي، منتقل ڪيل ماڻهو گذريل رات پاڪستان پهچي ويا آهن، اڄ انهن کي ايراني اختيارين جي حوالي ڪيو ويندو، جهاز مرمت کانپوء اصل مالڪن حوالي ڪيو ويندو، پرڏيهي ترجمان وڌيڪ چيو آهي ته عملي ۽ جهاز جي واپسي جو عمل ايران ۽ آمريڪا جي تعاون سان جاري آهي، جهاز ۽ عملي جي واپسي مثبت اڳڀرائي آهي. آمريڪي صدر ڊونلڊ ٽرمپ پاران اڄ کان هرمز ۾ ڦاٿل جهازن کي ڪڍڻ جو اعلان، پروجيڪٽ فريڊم جو آغاز وچ اوڀر جي وقت مطابق صبح جو ڪيو ويندو. ٽرمپ چيو آهي ته ايران سان تمام مثبت ڳالهه ٻولهه هلي رهي آهي، غير جانبدار ملڪن جي جهازن کي محفوظ رستو ڏينداسين. ڪنهن به قسم جي رڪاوٽ وڌي وئي ته سخت جواب ڏنو ويندو. ايران جي سپريم نيشنل ڪائونسل جي سربراهه ابراهيم عزيزي چيو آهي ته هرمز واري لنگهه ۾ آمريڪي مداخلت جنگبندي جي ڀڃڪڙي هوندي، هرمز ۽ ايراني نار جو انتظام ٽرمپ جي بيانن سان نه ٿيندو. نائب وزيراعظم اسحاق ڊار جو ايراني پرڏيهي وزير عباس عراقچي سان ٽيليفونڪ رابطو، امن ۽ استحڪام لاء پاڪستان جي سفارتي ڪوششن تي خيالن جي ڏي وٺ. اسحاق ڊار چيو آهي ته مسئلي جو حل ڳالهه ٻولهه ۽ سفارتڪاري سان ئي ممڪن آهي، پاڪستان خطي ۾ پائيدار امن لاء ڪوششون جاري رکندو. پاڪستان اسٽاڪ ايڪسچينج ۾ ڪاروباري هفتي جي شروعات ۾ تيزي، هنڊريڊ انڊيڪس ۾ 2% اضافو، انڊيڪس 3275 پوائنٽن جي اضافي سان 1,66,269 پوائنٽن جي سطح تي پهچي ويو.